معار جزينا شكور يخون ويس نصهيلنا مترطار ناي كلاتنا سقاتي نجازو معار أورجينال مخانقن بخمين فلت لومي شكور زبازحو بما يستبرزه الناس تفعلالي كيميكالات استحوسوا معار أبعداقا ببزحات يركب بملكع ويدما بحبري بتشارينا أورجينال مخان مفلات يخبديو سلازي لومي أبقزانا بقليل من قدي كنقورم نخيل استحوسه معار كاب أورجينال معار بدقيقة نفعل لهم نخيل شمنت عدنا اختصاين ساوي من قدي كاريوكم ايه نظم ميلاتات مسفلتكم دهر حجب معار اي تشودون كسا فيديو موداتا انت تخاتاتي لكم من دما بفلاي ابشال شاي زاريكم مكرا بتعم زقرمي حجب اطانا بتمكرا نحلف قداماي نايماي مكرا اتقدماي أورجينال معار مالتو ونصوه معار شكور كاب استحوسو نفعل من قدي نايماي مكرا ايو ازيك قليلن وصيتاون من قدي نازم مكران مقبار اب حدا برچقو نصوه ماي وشتي حدا مانكا معار قسابيلكم توسخو ات معار نصوه انت خوينو وي دما أورجينال انت خوينو كيتبتنا ناب تحتواي كفالت برچقو بقطታ يورد مغنياتو دما نمبصباط استوسنه دفيت سلازدليو ኮይንግና እቲ معار نصوه تزي خوينو እቲ معار اب ماي وشتي مساتو ودياونو مبتታንን محقاقني جمر مغنياتو دما شكورن شروبن مسماي تولو ناي متحوات صباي سلازلومي سلاز شكور انت هاليو ماي وشتي انت وسخو بتنيبل أورجينال انت خوين جن قسيلو ناب تحتي يورد بزي ملكع مجمرا مفلاي تخولو كالاي ناي حاوي وي دما ناي كبريت مكرا نصوه معار تقاصاصالي زخونه نطره ነገር አለው ስለዚህ ነዚ ሙከራን ምግባር ክብሪት ወሲድኩም በቲ ባሩድ ዘሎ ጫፍ معار ውሽጥ ተተውዎ ባሩድ ዘሎ ማለት እቲ ክብሪት ዝበርሃሉ ርእሲ ርጉድ ዝበለ ጫፍ ማለት እዩ ድሕረዚ ነቲ ክርቢት ንምብራህ ሞክሩ ንጹህ ወይ ድማ أورجينال معار እንተ ኮይኑ እቲ ክርቢት ክውልዐልኩም እዩ ኮይኑ ግና ንጹህ ተዘይ ኮይኑ ማለት እውን أورجينال ተዘይ ኮይኑ እዚ ማለት ሽኮር ወይ ድማ ካልእ ባድ ነገር ዝተሓውሰንተ ኮይኑ እቲ ክብሪት ኣይበርሃልኩምን ምክንያቱ ፎርጂድ ዝኾነ ወይ ድማ ንጹህ ዘይኮነ معار ውሽጢ ብዙሕ ርጥበት ስለዘለዎ እቲ ክርቢት ኣይበርሃልኩምን بفلاي ما يستحاوسون تخوينو اتبارود سلازي بس عيبرالكم مالتي سلازي بازي مفلاي تخوليكم كالم الزي تتحيزو حاوي ازجاجكم بمانكا قبل علي تحاوي انت تقبروه نصوه معار تخوينو عينددن شكر انت هالي وجن كمتي شكر زندو اتي معارون يندد مالتي ازي مالت لكع كم شكر عفراز مسل نجر اوصيو يندد مالتي سلازي نصوه معار تزي خوينو بازي منقدي مرقاص تخوليكم كم زنقركم كربيت تتقيمكم ويدما معار بمان كابل على حاوي بمقبار اتحاوي شمعة متكام تخوليكم مالتي سالساي نايوانا صابعت مكرا ازي مالت معار بنشتي متن ابوانا صابعتكم مفساس مالتي سلازي نصوه معار انت خوينو ابا صابعتكم تتعبي قططو يبل امبر ايفسسن ويدما ايبتنن نصوه معار بتعمي حافيسن استسباسبني ኮይኑ ግና ንጹህ ተዘይ ኮይኑ ከማይ ወዲያውኑ ይፈስስ ወይ ድማ አበጻወትኩም ይዝርጋሕ ምክንያቱ ድማ ኣብ ውሽጡ ዘሎ ናይ ማይ መጠን ዝለዓለ ስለ ዝኾነ አበጻወትኩም ኮንሰንትሬት ኮይኑ አይቀመጥን በዚ ማለት እውን በዋና ጻወትኩም እውን ንጹህ معارን ንጹህ ዘይኮነ معارን መፍላይ ትኽእሉኹም ማለት እዩ ራብዓይ ናይ ወረቀት ምኮራ نيشتاي معار اب صعدا ورقت وي دما اب سوفت مفساس دحرزي أورجينال معار وي دما نصوه معار انت خوينو ات ورقت نتي معار اي مطون قلبي تخم انت ريخ موون ات ورقت وي دما سوفت بدحريتو منم عينت رطبت وي دما رحسي اي ترخبون نصوه معار ماي سلا زيبلو نتي ورقت اي بسبسون مالتي كوينو جنا نصوه معار انت زي كوينو ات ورقت ماتيتو يبسبس مالتي لكع كم ماي دما بدحريتون يبسبس مالتي سلازي بزي مفلايون يكاري مالتي حامشاي بايودين مكورا ناي مفلاي ميلا ويدما ايدين تيستنولو مالتي ازي بفلاي ستارشن مفلاي يقلقل ازي مكورا بلابراتوري درجة سرح مكورا انتهون كوينقنا ابغازاهم ون ومكار تخوليهم مالتي كما يتقارو مسيلكم مجمريا نيشتاي معار مس ماي
ሓዊስኩም ኣብ ብርጭቆ ተዘጋጅዩ ቀፂልኩም ድማ ካብቲ ኣዮዲን ክልተ ጥብታ ወስኹሉ ድሕሪዚ እቲ መዓር ንጹህ እንተኮይኑ ምንም ሕብሩ ኣይቀይርን ብጫ ኮይኑ ይጸንሕ ማለት እዩ ኮይኑ ግና እቲ መዓር ንጹህ እንተዘይኮይኑ ሕብሪ እቲ መዓር ናብ ሰማያዊ ወይ ድማ ሐምራዊ ይቕየር እዚ ማለት እቲ መዓር ከይፈስስ ስታርች ወይ ድማ ሕሩፅ ተሓዊስዎ ማለት እዩ ስለዚ በዚ ብኣዮዲን ሙከራ እውን ምፍላይ ይከኣል ሻልሻይ ናይ ምጩጭ ሙከራ ናይ ምጩጭ ሙከራ ማለት ኣፕል ሲደር ቪንጋር ተጠቂምኩም መዓር ናይ ምፍላይ ሜላ እዩ እዚ ድማ መጀመርያ ማይን መዓርን ሓዋዊስኩም ተዘጋጅዩ ካብኡ ክልተ ጥብታ ካብቲ ቪንጋር ወይ ድማ ኣቸቶ ትውስኽሉ ማለት እዩ ድሕሪዚ ንጹህ መዓር እንተኮይኑ ምንም ዓይነት ናይ ሕብሪ ለውጢ ኣይምፅእን ኮይኑ ግና ፎርጅድ እንተኮይኑ ወይ ድማ ንጹህ መዓር ተዘይኮይኑ ዓፍራ የውፅእ እዚ ድማ ዘርእየና ናብቲ መዓር ጂፕሰን ወይ ካልእ ኬሚካል ከም ዝተሓወሶ ኬሚካል ከም ዘለዎን እዩ ስለዚ ኣፕል ሳይደር ቪንጋር እውን ንጹህ መዓር በዚ መንገዲ ምፍላይ ይከኣል እዩ ማለት እዩ ሻብዓይ ናይ ጨርቂ ሙከራ እዚ ሙከራ መዓር ውሽጢ ቀለም ሽኮር ወይ ድማ ማይ ምህላዊ ይፈሊ ስለዚ መጀመርያ ንጹህ ጻዕዳ ጨርቂ ተዘጋጅዩ ካብኡ ንእሽተይ መዓር ናብ ልዕሊኡ ኣብስስሉ ድሕሪዚ ነቲ መዓር ብማይ ሕጸብዎ ንጹህ እንተኮይኑ እቲ መዓር ምስ ተሓጸበ ኣብቲ ጨርቂ ምንም ዓይነት ቀለም ኣይገድፍን ዝተበረዘ እንተኮይኑ ወይ ድማ ዝኾነ ነገር ዝተሓወሰ እንተኮይኑ ኣብ ልዕሊ እቲ ጨርቂ ብጫ ወይ ድማ ቡናማ ሕብሪ ይገድፍ ማለት እዩ ስለዚ ጨርቂ ተጠቂምካ እውን በዚ መንገዲ ምርግጋጽ ይከኣል እዩ ሻምናይ ናይ ባኒ ሙከራ እዚ ሙከራ ናይቲ መዓር ናይ ርጥበት ደረጃ ንምዕቃን ብጣዕሚ ውፅኢታዊ ዝኾነ ሙከራ እዩ ኣሰራርሑ ከመይ ይመስለኩም መጀመርያ ቁራስ ደረቕ ባኒ ውሰዱ ካብኡ ናብቲ መዓር ውሽጢ ኣእቲኹምዎ ን5 ደቂቓ ጽንሑ ካብኡ እቲ መዓር ንጹህ እንተኮይኑ እቲ ዳቦ ዝበለጸ ይጥንክር ምክንያቱ ድማ እቲ መዓር ኣብቲ ባኒ ዘሎ ዝተረፈ ርጥበት ስለ ዝመጦ እዩ ዝተበረዘ መዓር እንተኮይኑ ግን እቲ ባኒ ይርሕስ ወይ ድማ ይልስልስ ምክንያቱ ድማ ኣብቲ ዝተበረዘ መዓር ዘሎ ማይ ነቲ ባኒ ስለ ዘለስልሶ እዩ ወይ ድማ ስለ ዘርሕሶ እዩ ስለዚ በዚ መንገዲ ፎርጅድ ካብ ኦሪጂናል ወይ ድማ ንጹህ መዓር ካብ ንጹህ ዘይኮነ መዓር ትፈልዩሉ ማለት እዩ ስለዚ ክቡራት ተኸታተልተይ ሓደ ነገር ትፈልጥዎ ዘለኩም መዓር ብመልክዕ ወይ ድማ ብሕብሪ ብቻ ምፍላይ ኣይከኣልን ቀይሕ መዓር ጸሊም መዓር ከምኡ እውን ጻዕዳ መዓር ክህሉ ይኽእል ምክንያቱ ድማ እቶም ኣናሃብ ዝመገብዎ ምግብን ከምኡ እውን በብኸባቢኡ ዘሎ ናይ ኣየር ጸባይን ስለ ዝፈላለዩ ስለዚ እዞም ዝረኣናዮም ሳይንሳዊ ሙከራ ብምጥቃም ብሕታዊ መማረፂ ማለት እዩ ስለዚ ሎሚ ዝረኣናዮም 8 ሳይንሳዊ ሜላታት እዚኦም እዮም ነዚኦም ተጠቂምኩም ናይ መዓርኩም ጽሬት ምፍታሽን ምፍላይን ትኽእሉ ኢኹም ማለት እዩ ጥዕናና ንምሕላው ንገዝኦም ምግብታት ንጽህናኦም ምርግጋጽ ናትና ግደ እዩ ንስኻትኩምስ ካብዞም ሜላታት ኣየናይ ተጠቂምኩም ትፈልጡ ወይ ካልእ ትፈልጥዎ ሜላ እንተሃሊኩም ኣብ ኮሜንት ሓሳብኩም ጽሓፍለይ እቲ ቪድዮ እንተፈቲኽምዎ እውን ላይክ ግበርዎ ንኻልኦት እውን ስለ ዝጠቅም ሼር ግበርዎ ኣብ ቀጻሊ ምስ ካልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ሰላም ኩኑ ቻው